باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ حکیم مظہر دانش تہاݙی خدمت وچ حاضر ہاں۔ اڄ میرا ٹاپک ہے جوڑاں دے درد دے حوالے نال، کہ جنہاں کوں جوڑاں دا درد ہے، چاہے انہاں دی عمر جتنی وی ہے، انہاں واسطے میں بہترین نسخہ گھن کے آیا۔ گھر ٻہہ کے تساں بآسانی تیار کر سڳدے وے۔ ادویات دے ناں سݨ گھنو: ہلیلہ سبز، مصبر، سورنجان۔ ہر واحد 5 تولے۔ انہاں کوں گھنݨ توں بعد انہاں کوں کٹ ݙیسو۔ جیلے بالکل بریک تھی ونڄن، کنوار گندل دی مدد نال بقدر چنا گولیاں بݨا گھنسو۔ ݙو گولیاں صبح، ݙو گولیاں دوپہر، ݙو گولیاں شام کوں۔ انشاءاللہ تساں استعمال کریسو 20، 22 ݙینہواراں۔ انشاءاللہ، انشاءاللہ جیڑھا تہاݙا مسئلہ ہے جوڑاں دے درد دا، اے ختم تھی ویسی۔ دوستو، میکوں دعائیں یاد رکھسو۔ انشاءاللہ ول ملدے ہیں کہیں ٻئی ویڈیو دے وچ۔ او تک اللہ حافظ، فی امان اللہ۔